جوڑدے ہوئے ہتھیں کوں چا چیندی ہے، آہدی ہے، او عرش والا ربا، رب رحمانا، میݙے حارثہ بن نعمان دا قرآن پڑھݨا قبول فرما، ایندیاں نیکیاں قبول فرما، ایندی خدمت قبول فرما۔ اللہ کریم فرمیندے، او میݙا سوہݨا یارا، آمنہ دا لالا، شالا جُگ جیویں میݙا پیغمبرا، جتھاں حارثہ بن نعمان قرآن پڑھدا ٻیٹھا ہووے، اوݙوں اوندی اماں دعا کرے۔ اللہ کریم نے فرمائے، میݙا محبوبا، جتھاں ماں دی دعا ہووے، میں رب ثواب ڈھیر عطا کرینداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں نمازاں جلدی قبول چا کرینداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں رب مکے مدینے دی زیارت کرا ݙینداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں جنت دے دروازے کھول ݙینداں۔ جتھاں میݙا یارا ماں دی دعا ہووے، اللہ کریم فرمیندے، اتھاں تیݙا یار حارثہ بن نعمان قرآن چا پڑھے تاں ماں دی دعا دی اے جیڑھی تاثیر ہے۔ اللہ فرمیندے، میں قرآن خود سݨدا وی ہاں تے جنت دے حوریں کوں وی سݨوینداں۔ وآخر دعوانا۔ اللہ دی رضا واسطے اینجھا آرام آرام نال ٹھہر ٹھہر کے قرآن پڑھے نے۔ کیویں پڑھے نے؟ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمیندن، فرمایا، قرآن پڑھݨ دا پہلا انداز اے ہا، فرمایا، وَإِذَا مَرَّ بِآيَةٍ رَحْمَةٍ وَإِذَا مَرَّ بِآيَةٍ رَحْمَةٍ سَأَلَ وَإِذَا مَرَّ بِآيَةٍ عَذَابٍ تَعَوَّذَ۔ قرآن سݨو حضرات، قرآن کیویں پڑھݨا چاہیدا ہے؟ او حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمیندن، فرمایا، او دنیا کائنات دے لوگو، او ایویں پڑھو قرآن جیویں آمنہ دا لال پڑھدا کھڑے، او ایویں پڑھو قرآن جیویں ساقی کوثر کھڑا پڑھدے، او ایویں پڑھو قرآن جیویں ݙو جہانیں دا سردار کھڑا پڑھدے۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمیندن، محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام قرآن پڑھدے پڑھدے جیڑھے ویلے رحمت والی آیت کنوں گزرے نا، او آیت کوں بار بار پڑھدے ہن، ول رب دی بارگاہ دے اندر استدعا تے درخواست چا کریندے ہن، فرمیندے ہن، میݙا مالکا، پروردگارا، اللہ سائیاں، ایں آیت دے اندر جیڑھی اپݨی رحمت دا ذکر چا کیتی، جیڑھی بخشش دا ذکر چا کیتی، جیڑھی اپݨی رحمت جنت دا ذکر چا کیتی، میں آمنہ دا لال تیݙی بارگاہ دے اندر اے دعا پیا کرینداں، درخواست پیا کرینداں، سوال پیا کرینداں، میݙا مالکا، پروردگارا، اللہ سائیاں، تیݙی رحمت بڑی وسیع ہے۔ ایں آیت دے اندر جیڑھی رحمت دا ذکر چا کیتی، میݙا مالکا، اوں رحمت دے اندر میں رحمت والے پیغمبر کوں وی داخل چا کر، میکوں وی معاف چا کر، تے میݙی امت، میݙے صحابہ کوں وی معاف چا کر۔ فرمایا، وَإِذَا مَرَّ بِآيَةٍ رَحْمَةٍ سَأَلَ وَإِذَا مَرَّ بِآيَةٍ عَذَابٍ تَعَوَّذَ۔ آ مسلماناں، توجہ کر، تیکوں ݙساواں، قرآن دا پہلا حق اے ہے جو رب دے قرآن تے ایمان گھن آ۔ رب دے قرآن دا ݙوجھا حق اے ہے جو ایکوں پڑھیا کر، ایندی تلاوت کیتی کر۔ پڑھیا اونویں کر جیویں آمنہ دا لال پڑھدا پئے، پڑھیا اونویں کر جیویں رحمت والا پیغمبر پیا پڑھدے۔ پہلا مقصد اے ہے جو ایکوں پڑھ اونویں جیویں آمنہ دے لال دی تعلیم ہے۔ ݙوجھی بات سمجھ، جݙاں وی پڑھیں، جیویں پڑھدا ونڄیں، نال نال سمجھدا ونڄ۔ ایویں پڑھ جیویں صداقت دا بادشاہ صدیق اپݨے دنیا کائنات دے نبییں دے استاد دے سامݨے ٻہہ کے پڑھدا ٻیٹھے۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ ہک ݙیہاڑے سبق گھندے ہن، ݙوجھی ݙیہاڑ سبق پڑھدے ہن، تریجھی ݙیہاڑ التماس تے درخواست چا کریندے ہن، اے آمنہ دے لال، اے وݙے مربی، اے ݙو جہانیں دے سردار تے میݙے استاد محترم، میکوں اجازت چا ݙیو جو میں صدیق جیڑھا سبق پڑھے می اوندے اتے عمل کر کے آواں۔ اگر ایویں پڑھدے رہ ونڄوں تاں کوئی فائدہ کوئی نہیں، اگر عمل چا کروں تاں رب ساکوں دنیا آخرت دی کامیابی چا ݙیسی۔ او دنیا کائنات دے اندر رہݨ والا مسلمان، او چوک چورہٹے دا غیور مسلمان۔ مسلمان آں، آ طالب علم دا پیغام سݨ۔ اڄ تیݙی میݙی دھرتی دے اتے رب دی رحمت کیوں نہیں وسدی؟ اوندی وجہ اے ہے جو اساں پڑھدے تاں ہیں، رسمی طور پڑھدے ہیں، اساں پڑھدے تاں ہیں، قل خوانی تے پڑھدے ہیں، اساں پڑھدے تاں ہیں، اللہ اکبر، ݙکھاوے دے طور تے پڑھدے ہیں، اساں پڑھدے ہیں، کرائے تے قرآن پڑھدے ہیں، اساں پڑھویندے ہیں، کرائے تے پڑھویندے ہیں۔ اساں جݙاں وی قرآن پڑھے، غور و فکر نال نسے پڑھیا، تدبر نال نسے پڑھیا، تاں کر کے اللہ کریم نے اپݨے قرآن وچ اعلان فرمائے، فرمایا، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اللہ کریم فرمیندے، او دنیا کائنات دے لوگو، تہاکوں تھی کیا ڳئے جو تساں میݙے قرآن دے اندر غور و فکر کیوں نہیں وے کریندے، تدبر کیوں نہیں وے کریندے، ایں قرآن کوں سمجھݨ دی کوشش کیوں نہیں وے کریندے؟ او دنیا کائنات دے لوگو، کاش اساں ایں قرآن کوں سمجھوں ہا، ساݙے دشمنیں سمجھے، غیر مسلم دے لوگیں سمجھے، انہیں اللہ اکبر دنیا دا مقصد حاصل کرݨ واسطے سمجھے، انہیں جہاز بݨا کے اݙار چھوڑن، انہیں دنیا کائنات دی سائنسدانی کوں بݨا چھوڑیے، لیکن انہیں قرآن سمجھیا تے ہے، قرآن تے عمل نہیں کیتا۔ انہیں قرآن سمجھے اپݨی دنیا بݨاوݨ واسطے، انہیں قرآن سمجھے اپݨا سائنسدانی کوں اجاگر کرݨ واسطے۔ او دنیا کائنات دے لوگو، رب دی وی ایہا تعلیم ہے، رب دے محبوب دی وی ایہا تعلیم ہے جو قرآن پڑھو اونویں جیویں آمنہ دا لال پڑھ ڳئے، تعلیم ݙے ڳئے۔ قرآن پڑھو غور نال، فکر نال، تدبر نال، عمل دے ارادے نال، اخلاص نال۔ اللہ کریم ارسطو تیکوں میکوں ایہو پیغام ݙیندے۔ او دنیا کائنات دے اندر رہݨ والا، میݙے محبوب دا امتیا، قرآن اخلاص نال پڑھݨ تیݙے ذمے، تدبر نال پڑھݨ تیݙے ذمے، عمل دے ارادے نال پڑھݨ تیݙے ذمے، اور تیکوں ݙوہیں جہانیں دے اندر عزت دے تاج پوا ݙیوݨ میں رب العالمین دے ذمے۔ توجہ ہے مارکا؟ کجھ شے سمجھ آئی ہے یا کوئی نہ؟ اساں پڑھدے ہیں نا قرآن، ایݙو قرآن ہی پڑھدے کھڑے ہیں، اوݙو شرک ہی کریندے کھڑے ہیں۔ اوݙو قرآن ہی پڑھدے کھڑے ہیں، اوݙو بیٹی کوں مردہ لکھوائی کھڑے ہیں پٹواری دے کٹھے رل کے۔ ایݙو قرآن ہی پڑھدے کھڑے ہیں، سود دا کم ہی جاری ہے۔ ہاں، ایݙو قرآن ہی پڑھدے کھڑے ہیں، حرام ہی کھاندے کھڑے ہیں۔ حضرات، اے قرآن پڑھݨا اللہ کریم کوں منظور نہیں۔ اللہ فرمیندے، اگر قرآن پڑھݨا چاہندیں تے ایویں پڑھ جیویں حارثہ بن نعمان اپݨے گھر دے کمرے اچ ٻیٹھا پڑھدا ہا۔ جیویں قرآن اگر پڑھݨا چاہندیں اونویں پڑھ جیویں میݙے نبی دے یار پڑھ ڳئے ہن۔ انہیں پڑھیا ہا عمل دے ارادے نال، انہیں پڑھیا ہا سمجھݨ دے ارادے نال، انہیں پڑھیا ہا اپݨی زندگی کوں بہتر کرݨ دے ارادے نال، انہیں قرآن پڑھیا ہا جنت حاصل کرݨ واسطے، انہیں قرآن پڑھیا ہا رب کوں راضی کرݨ واسطے۔ اڄ اساں جݙاں وی قرآن پڑھدے ہیں، رسمی طور پڑھدے ہیں، جݙاں وی قرآن پڑھدے ہیں، ݙکھاوے واسطے پڑھدے ہیں، اساں جݙاں وی قرآن پڑھدے ہیں، دولت حاصل کرݨ واسطے پڑھدے ہیں۔ اللہ فرمیندے، او دنیا کائنات دے اندر رہݨ والا مسلمانا، قرآن میݙا ٻہوں وݙا خزانہ ای، رحمت دا، برکت دا، شفا دا۔ اللہ فرمیندے، دنیا دی دولت دی لالچ نہ رکھ، دنیا حاصل نہ کر ایندے ذریعے، ایکوں سمجھݨ دی کوشش کر، ایویں سمجھ جیویں نبی دے یار سمجھ ڳئے ہن۔ تاں کر کے وقت دا دانشور علامہ اقبال وی آکھ ڳیا ہا، وہ معزز ہوئے زمانہ میں عامل قرآن ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اساں قرآن کوں چھوڑ ݙتے نا۔ پڑھ اونویں جیویں سوہݨے نبی دی تعلیم ہے۔ پڑھݨ دے نال نال زیادہ سمجھݨ دی کوشش کر، غور و فکر کر، تدبر کر۔ میݙے نبی دے یار جݙاں وی قرآن پڑھدے ہن نا، عمل دے جذبے نال پڑھدے ہن۔ جݙاں وی انہیں پڑھیا ہا، اوندے فوراً بعد انہیں عمل کیتے، اور عمل اینجھا کیتے نے، قرآن زمین تے پڑھدے ہن، فرش تے پڑھدے ہن۔ رب عرش تے خود وی سݨدا ہا تے جنت دے حوریں کوں وی سݨویندا ہا۔ آ توجہ کر، میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ہک یار ہے، جیندا ناں حارثہ بن نعمان ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوٰۃ والسلام ستیں آسمانیں کنے اتے جنت دی سیر ودے کریندن۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جݙاں جنت دی سیر کریندے کریندے وت ݙٹھے نے جو کیݙا ہو جنت دے اندر بلال رضی اللہ عنہ دے قدمیں دی آہٹ دی آواز پئی آندی ہے۔ وت چند قدم رحمت والے پیغمبر اڳوں چلن، جنت دی سیر ودے کریندن۔ وت کہیں ویلے سݨیے نے جو جیویں میݙا یار حارثہ بن نعمان قرآن جنت وچ پڑھدا پیا ہووے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سوال چا کیتے، او میݙا مالکا، پروردگار عالم، اللہ سئیاں تیݙا وعدہ ہا جو میں اپݨے نبی کنوں پہلے جنت وچ کہیں کوں داخل نہ تھیوݨ ݙیساں۔ میݙا مالکا، اڄ میکوں پتہ ایویں لڳدے جو جیویں میݙا یار رنگ دا بلال جنت وچ چلدا ودا ہووے، اوندے چلت دی، اوندے قدمیں دی آہٹ دی آواز پئی آندی ہے۔ اللہ سئیاں، پتہ ایویں لڳدے جو جیویں میݙا یار حارثہ بن نعمان جنت وچ قرآن پڑھدا ٻیٹھا ہووے۔ اللہ کریم نے عرش توں اعلان فرمائے، فرمایا، میݙا سوہݨا یارا، میݙا محبوبا، شالا جڳ جیویں میݙا پیغمبرا، آمنہ دا لالا، میں رب وی سچا ہاں، توں میݙا محبوب وی سچا ہیں اور میݙا کلام وی سچا ہے۔ میݙے سوہݨے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے جنت چ کوئی داخل نہیں تھیا، اے جنت چ کوئی نہیں چلدا ودا۔ اے تہاݙا یار اے، رنگ دا کالا بلال اے، ہونٹاں دا موٹا بلال اے۔ ایندیاں قربانیاں میں رب کوں اتنا اچھیاں لڳن، اینجھا قرآن پڑھیس، اینجھا قرآن سمجھیس، اپݨی زندگی قربان چا کیتیس میری توحید واسطے، اپݨا خون قربان چا کیتیس میری توحید واسطے۔ لوگو، کیا فائدہ اوں قرآن پڑھݨ دا؟ اساں قرآن وی پڑھوں، وت وی ساݙی زندگی اچ شرک ہووے۔ کیا فائدہ اوں قرآن پڑھݨ دا؟ قرآن وی پڑھوں تے نبی دی عزت دا احترام دا خیال نہ ہووے۔ کیا فائدہ اوں قرآن پڑھݨ دا؟ ایݙو قرآن پڑھوں، ایݙو ہتھ نال ظلم کروں۔ کیا فائدہ اوں قرآن پڑھݨ دا؟ ایݙو قرآن پڑھوں، نماز دے نیڑے نہ ونڄوں۔ کیا فائدہ ای قرآن پڑھݨ دا؟ قرآن پڑھوں تے قرآن دا آکھیا ہک نہ منوں۔ نہیں، نہیں، بلکہ قرآن دے اتے اگر عمل کرݨی تو ایویں کر جیویں رنگ دا کالا بلال عمل کر ڳئے۔ قرآن تے اگر عمل کرݨی تو ایویں کر جیویں، اللہ اکبر، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ عمل کر ڳئے۔ اگر قرآن تے عمل کرݨی تو ایویں کر جیویں نبی دے یار عمل کر ڳئن، جیویں صداقت دا بادشاہ صدیق عمل کر ڳئے، جیویں عدالت دا بادشاہ عمر بن خطاب عمل کر ڳئے، جیویں حیا دا پیکر عثمان عمل کر ڳئے۔ لوگو، کون عثمان؟ جامع القرآن عثمان۔ لوگو، کون عثمان؟ قرآن دی تلاوت کرݨ والا عثمان۔ آ وے مسلمان، اگر قرآن نال محبت کرݨ چاہندیں، ایویں محبت کر جیویں پاک عثمان محبت کر ڳئے۔ اگر قرآن تے عمل کرݨا چاہندیں، ایویں کر جیویں حیا دا پیکر قرآن دے اتے عمل کر ڳئے۔ اگر قرآن نال محبت کرݨ چاہندیں، رب دی عظمت دی قسم ہے، تاریخ گواہ ہے، ایویں محبت کر قرآن نال، ایویں محبت کر صاحب قرآن نال، جیویں پاک عثمان، حیا دا پیکر عثمان محبت کر ڳئے۔ جݙاں آخری وقت ہے پاک عثمان دا، وت وی قرآن دی تلاوت کریندا رہ ڳئے، وت وی قرآن پڑھدا رہ ڳئے، حتیٰ کہ انہیں ظالمیں آن کے حملہ چا کیتے، انہیں پیارے عثمان کوں شہید کر ݙتے۔ حضرت عثمان رضی اللہ عنہ دے خون دا قطرہ رب دے قرآن تے ونڄ کے گرے۔ فسيكفيكهم الله وهو السميع العليم۔ لوگو، قرآن پڑھے تے بندہ ایویں پڑھے جیویں حیا دا پیکر عثمان پڑھ ڳئے۔ بندہ قرآن تے عمل کرے تے ایویں کرے جیویں حیا دا پیکر عثمان عمل کر ڳئے۔ جے قرآن نال لوگو محبت ہووے تے ایویں ہووے جیویں حیا دا پیکر عثمان محبت کر ڳئے۔ محبت ایہو جیہاں سی جو جیڑھے ویلے شہید شہید ہوئے، قرآن کوں ڳلا پاتی پیا۔ پتہ ایویں لڳدا ہا جو جیویں قرآن پاک عثمان کوں سینے نال لئی پیا ہووے۔ او لوگو، پچھے میں کیوں نہ آکھاں، کیوں حق ادا نہ کراں؟ جݙاں قیامت دا میدان ہوسی، جݙاں آدم دی ساری اولاد جمع ہوسی، جݙاں جہنم بھڑکدی کھڑی ہوسی، جݙاں رب دی رحمت، جنت دے دروازے کھلے ہوئے ہوسن، جݙاں رب دی عدالت لڳی ہوئی ہوسی، او لوگو، کہیں دی شہادت دی گواہی میدان کربلا ݙیسی، کہیں دی شہادت دی گواہی مصلے رسول ݙیسی، کہیں دی شہادت دی گواہی میدان احد ݙیسی، کہیں دی شہادت دی گواہی میدان حنین ݙیسی، کہیں دی شہادت دی گواہی میدان بدر ݙیسی۔ لوگو، جامع القرآن، سخاوت دا بادشاہ عثمان، حیا دا پیکر عثمان، اپݨی شہادت نال اے سبق تے تعلیم ݙے ڳئے۔ لوگو، قرآن نال ایہو جی محبت کرو جو ایݙو تہاکوں موت آوے، ایݙو تہاݙی زبان تے رب دا قرآن جاری ہووے۔ حضرت عثمان رضی اللہ عنہ او خوش نصیب ہے۔ توجہ، کیڑھا خوش نصیب ہے جو دن قیامت دے کہیں دی گواہی کون ݙیسی، کہیں دی گواہی کون ݙیسی۔ پاک عثمان رضی اللہ عنہ میرے نبی دا او باوفا یار ہے جو دن قیامت دے جیندی شہادت دی گواہی اگر ݙیسی تو رب دا قرآن ݙیسی۔ پچھے میں کیوں نہ آکھاں، دو جڳ وچ بازی جیت ڳئے، قرآن جنہاں دے سینے وچ، جے شک ہووی تاں ذرا ویکھ پئے وسدے یار مدینے وچ۔ اے قرآن نورانی شیشہ، جیڑھا رب دا راہ ݙکھاوے، جیڑھا پڑھے تے عمل کماوے، سدھا جنت جاوے۔ اے قرآن رفیق سفر دا ہے، اے قرآن رفیق حضر دا ہے، اے قرآن رفیق قبر دا ہے، اے قرآن رفیق حضر دا ہے، اے قرآن رفیق حشر دا ہے، اے قرآن رفیق قبر دا ہے۔ ایہو بخشش دا سامان ݙسے۔ او دنیا کائنات دے اندر رہݨ والا مسلمان آ، اگر توں میں چاہندے ہیں جو قرآن پڑھوں ہدایت مل ونڄے، اگر توں میں چاہندے ہیں جو قرآن پڑھوں اللہ کریم جنت دے دروازے کھول ݙیوے، اگر توں میں چاہندے ہیں جو قرآن پڑھوں رب گناہ معاف کر ݙیوے، پچھے اللہ کریم ایہو پیغام ݙیندے جو پڑھ اونویں جیویں آمنہ دا لال پڑھا ڳئے، یا پڑھ اونویں جیویں آمنہ دے لال دے یار پڑھ ڳئن تاں عمل کر ڳئن۔ آخری بات، کافی وقت گزر ڳئے۔ توجہ ہے مارکا؟ تھکے تے کائنی ٻیٹھے؟ ہتھ کھڑا کرو جیڑھے تھکے ٻیٹھے۔ اے پہلے سݨیا کرو اللہ دے بندے، سمجھیا کرو۔ ہتھ کھڑا کرو جیڑھے مکے مدینے دی زیارت دے مشتاق ہیوے، دعا چا کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دعا کر اللہ مکے مدینے دی زیارت نصیب فرماوے، آکھو آمین۔ ہو سڳدے قبولیت دا ویلا ہووے، اللہ کہیں دی وی آمین قبول چا کرے۔ اللہ اکبر۔ اساں قرآن پڑھدے ہیں، قرآن پڑھدے ہیں، ادھر شراب بھی پیندے ہیں۔ اڄ ہک پوسٹ پڑھی ہے، میں بڑا حیران ہویا۔ آخر اللہ دے نیک صالح بندے، قرآن تے عمل کرݨ والے لوگ ہن، جنہاں دی وجہ کنے اللہ کریم ایں کائنات کوں آباد رکھی کھڑے۔ ساݙا حال تے کوئی نہیں۔ اللہ اکبر۔ کیڑھا کیڑھا درد سݨاواں تیکوں۔ میری وستی دے قریب ہک مولوی آئے، اوں تقریر کیتی ہے۔ اوں آکھیا، تہاکوں کہیں آکھے شادی تے دول وڄاوݨ جائز کونی، وڄاؤ دول۔ اللہ اکبر۔ جی، اے مولویں دا حال ہے۔ ہیں واسطے میں ہر جمعہ، جیڑھا جمعہ جو پڑھیندا نا، جمعہ دے آخر وچ میں پیغام ݙیندا۔ سݨو او مارکا، بلوچ دا پیغام سݨو۔ او دنیا کائنات دے لوگو، مولویں دے پچھوں نہ لڳو۔ دنیا کائنات دے امام ہن، ولی ہن، پیر ہن، بزرگ ہن، جو وی ہن، سارے قابل احترام ہن، لیکن بلوچ دا پیغام ایہی وے، میری زبان کنے قرآن سݨدے پئے وے، استاد صاحب دی زبان کنے سݨدے پئے وے، یاسین بلوچ دی زبان کنے سݨسو، سݨیا کرو، ہر کہیں دی زبان کنے سݨو۔ جلے قرآن سݨ گھنو نا، جلسے دے بعد ڳئے کرو۔ ہیں واسطے تے سپارہ دا ناں ݙسیندے ہیں، ہیں واسطے سورت دا ناں ݙسیندے ہیں، ہیں واسطے تہاکوں ݙسیندا پیاں۔ اڄ جیڑھی آیت تمہید اچ پڑھی وی، او آیت 164 ہے۔ سورت دا ناں سورہ آل عمران ہے، چوتھا سپارہ ہے، چوتھے سپارے دا تریجھا پا شروع پیا تھیندے۔ حضرات، کیوں پیا ݙسینداں جو قرآن دی فلاں سورت ہے؟ کیوں پیا ݙسینداں جو قرآن دی فلاں آیت ہے؟ اوندا مقصد اے ہے، او دنیا کائنات دے ملوڈے دے پچھوں نہ لڳ، انہیں حلوے خور مولویں دے پچھوں نہ لڳ، جیڑھے الحافظ کالجاہل ہن، جنہیں کوں قرآن دی آیت دے ترجمے دا پتہ کوئی نہیں۔ قرآن پڑھدے ضرور ہن، اے پتہ نہیں جو اللہ پاک نے قرآن اچ عقیدہ توحید بیان کیتے۔ قرآن پڑھدے ضرور ہن، پر قرآن دا آکھیا ہک نہیں منیندے۔ قرآن جو پڑھیے سے نا، قرآن اچ لکھیا کھڑا جو نبی غیب دا علم نہیں ڄاݨدا۔ تہاکوں پتہ ہے نا، اللہ کریم نے فرمایا نا، فرمایا، میرے محبوب، اپݨی زبان مبارک نال آکھ ݙے، لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ ہتھ کھڑا کر کے آکھو جو غیب دا علم کیندے کنے ہے؟ عالم الغیب کون ہے؟ کلی علم دا مالک کون ہے؟ زمین آسمان دے پردے کون ڄاݨدے؟ اللہ کریم نے فرمایا، میرا سوہݨا محبوبا، انہیں کوں اعلان چا کر، اگر میرا قرآن سمجھݨا چاہندے نا، انہیں کوں آکھ ݙے جو توحید ربوبیت دا مالک وی میں اللہ ہاں، توحید الوہیت دا مالک وی میں اللہ ہاں، توحید اسماء و صفات دا مالک وی میں اللہ ہاں۔ لا يعلم من في السماوات والأرض الغيب۔ لوگو، او آسمانیں دا غیب ہووے تاں وی الا اللہ، او زمینیں دا غیب ہووے تاں وی الا اللہ۔ وے ڄٹا، وے کسانا، وے بلوچا، جیڑھے ویلے بیج چا کے داݨے آٹھی اچ سٹ آندیں، زمین اچ زراعت کر آندیں، اللہ کریم فرمیندے، توں تاں رات ݙینہہ سم کے خراٹے گھندا پیا ہوندیں، اے زمین دے پردے کوں میں رب ڄاݨداں۔ او کون ہے مالک جیڑھا ایں داݨے کوں پھاڑ کے ہک داݨے دے وچوں ست بالیاں پیدا کریندے، ہر سٹے دے اندر 100 100 داݨا پیدا کریندے؟ او دنیا کائنات دے لوگو، آکھو دنیا کائنات دے رزق دے خزانے دا مالک کون ہے؟ علم غیب دا مالک کون ہے؟ توحید ربوبیت دا مالک کون ہے؟ توحید الوہیت دا مالک کون ہے؟ توحید اسماء و صفات دا مالک کون ہے؟ او لوگو، بات مکدی نہیں، پر مکیندا پیاں۔ رب دی عظمت دی قسم ہے، اگر ساکوں توحید سمجھ نہیں آئی تے قرآن پڑھݨ دا کوئی فائدہ کوئی نہیں۔ اگر تہاکوں ساکوں توحید سمجھ نہیں آئی تے پچھے سمجھو، اساں محبوب مصطفیٰ دی بعثت دا، آمد دا مقصد ہی نہیں سمجھیا، بلکہ قرآن اوویں پڑھ، قرآن کوں جݙاں پڑھیں عمل نال پڑھیا کر۔ آخری بات ہے، عمل نال ایویں پڑھ جیویں حارثہ بن نعمان عمل نال ٻیٹھا پڑھدے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جݙاں جنت اچ پیارے حارثہ بن نعمان دے قرآن دی تلاوت سݨی نے، سوال چا کیتے نے، اے میرا مالکا، اے مالک الملکا، پروردگار عالما، اللہ سئیاں، اے کیویں قرآن پیا پڑھدے، ایندی آواز جنت اچ کیویں پئی آندی ہے؟ اللہ کریم نے اپݨی رحمت نال جواب چا ݙتے، او میرا یارا، میرا سوہݨا محبوبا، آمنہ دا لالا، شالا جگ جیویں میرا پیغمبرا، جتھ پیر ہووی اتھ خیر ہووی۔ میرا سوہݨا محبوبا، اے تیرا او یار ہے حارثہ بن نعمان، ایندی ماں معذور ہے، اے اپݨی ماں دی خدمت کریندے، اے اپݨی ماں کوں روٹی پکا پکا کے، لقمے بݨا بݨا کے اپݨی ماں کوں روٹی دے لقمے کھویندے۔ اے گھر توں ٻاہر نہیں ویندا، اگر نماز پڑھݨ واسطے ویندے تے جلدی جلدی ول آندے، پچھے ماں دی خدمت کریندے، ماں کوں روٹی دے لقمے بݨا کے روٹی کھویندے، ماں کوں کپڑے دھو دھو کے پویندے۔ اے تیݙا یار ہے جیڑھا ماں کوں وضو کرویندے، جیڑھا ماں کوں نماز واسطے مصلیٰ وچھا ݙیندے۔ میݙا سوہݨا محبوبا، جتھاں ماں دی دعا ہووے یا جتھاں ماں دی خدمت ہووے، جتھاں ماں دی دعا ہووے، میں لوکیں کوں اویس قرنی بݨا ݙیندا رہنداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں لوکیں کوں عزت دے تاج پوا ݙیندا رہنداں۔ او چوک چوراٹے دا نوجوان، ہتھ ٻدھ کے درخواست کرینداں، اپݨی ماں کوں تکلیف نہ ݙتی کر، ماں دے قدمیں تلے جنت ہے۔ میں کیوں نہ آکھاں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ ٻیا وے میں بلوچ براس، من دستاں بندگ کہ ہوے پیغام ترا داغاں۔ تو میں بلوچ براس ضرور آ، تو سردار ضرور آ، تو خان ضرور آ۔ اگر ترا جنت ضرورت ہے، خدمت کھن امے اغا۔ اگر ترا اللہ رحمت ضرور ہے، امے را راضی کھن، ماں را راضی کھن۔ اگر نماز قبول کھنگی تا، امے را راضی کھن۔ اگر نماز قبول کھنگی تا، ابے خدمت کھن۔ ماواں ٹھنڈیاں چھاواں، ماں کی دعا جنت کی ہوا۔ ٻیا میں بلوچ براس، اگر قرآن چھکا عمل کھنگی نا، تو گڑا امے خدمت کھن۔ اگر قرآن چھکا عمل کھنگی نا، نماز پڑھنا کھن۔ اگر قرآن چھکا عمل کھنگی نا، ابا دیوا ہولے ہولے ڳال رکھنا کھن۔ امے احترام کھنا کھن، بابا احترام کھنا کھن، ہوے ترا احترام کھن ودی امے ہے، ہنگا اویس قرنی احترام کھدو، ہوے ترا احترام کھن ودی امے ہے، ہنگا آمنہ لال کھدو۔ میں محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان کھدو، او دنیا کائنات لوگاں، میں امت لوگاں، اگر میں امے آمنہ زندہ بیدیں، ماں مسجد نبوی نو اگر نماز پڑھا بیدیں نا، میں امے آمنہ گوانجتے، ماں نماز ختم کھدیں کہ جواب دادیں، جی امے تھو چھے گشا، ماں محمد پاک صلی اللہ علیہ وسلم تھئی پتر حاضر ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حضرات، اے کہیں کوں سمجھ نہ آوے تاں ناراض نہ تھیوائے، کیونکہ اے بڑا جیڑھا آرڈر ہے اوکھا، جیڑھا ملدا رہ ڳیا۔ بلوچ تے بلوچی سݨائے سئیں، میں کہ بھاویں ککھ سمجھ نہ آوے، تساں سݨنی ضرور ہے۔ اللہ اکبر۔ قرآن دی ایک محبت ہے، یہ تہاݙی محبت ہے۔ سبحان اللہ، آکھو چا سارے سبحان اللہ۔ ماں دی خدمت کیتی کر۔ میݙے ہک دوست ہے، اوں آکھے، قاری صاحب، جݙاں ماں فوت ہوئی ہے، میں گھر وچ آنداں، میکوں پتہ ایویں لڳدے جو گھر میکوں کھاوݨ تے آندے۔ میں جیڑھے ویلے دبئی تے سعودی کنے آواں ہا، میݙی ماں میکوں دروازے تے ملدی ہئی، ماں متھا چمدی ہئی، ماں سینے نال لیندی ہئی۔ سفر دے سارے ݙکھ لہہ ویندے ہن۔ او دنیا کائنات دے اندر رہݨ والا مسلمان آ، اے گھر دے ولی ہی نی، اے رحمت برکت دے دروازے ہی نی۔ توں ڳالھا بݨیا ودی، کہیں ویلے سخی سرور پیا ویندی، کہیں ویلے قلندر شاہ پیا ویندی، کہیں ویلے داتا لاہور پیا ویندی۔ اے ایں واسطے ویندا پئیں جو تیں نبی دی بعثت دا مقصد نہیں سمجھیا، تیں قرآن نہیں سمجھیا۔ رب دی عظمت دی قسم ہے، اگر توں قرآن سمجھیں ہا تاں پہلے ولی گھر وچ والدین موجود ہن۔ رب دا قرآن پڑھاں ہا، وقت مختصر ہے۔ اللہ کریم نے فرمائے، فرمایا، ووصینا الانسان بوالدیہ احسانا وقضی ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ لوگو، ماواں ٹھنڈیاں چھاواں، ماں کی دعا جنت کی ہوا۔ بات مکدی نہیں پر مکیندا پیاں۔ اللہ کریم نے عرش توں فرمائے، فرمایا، میݙا سوہݨا یارا، میݙا محبوبا، اے جیڑھا تیݙا یار ہے حارثہ بن نعمان، اپݨی ماں کوں راضی کر کے، ماں دی خدمت پوری کر کے، اپݨے کمرے چ ایویں پراݨی چٹائی وچھا کے، جیڑھے ویلے قرآن کھول کے ایݙو حارثہ بن نعمان نعمان قرآن دی تلاوت شروع کریندے، اݙوں اوندی ٻڈھڑی ماں، ضعیف العمر ماں، اپݨے لرزاندے تے کمبدے ہوئے ہتھیں کوں چا چیندی ہے، آہدی ہے، او عرش والا رب آ، رب رحمان آ، میݙے حارثہ بن نعمان دا قرآن پڑھݨا قبول فرما، ایندیاں نیکیاں قبول فرما، ایندی خدمت قبول فرما۔ اللہ کریم فرمیندے، او میݙا سوہݨا یار آ، آمنہ دا لال آ، شالا جگ جیویں میݙا پیغمبر آ۔ جتھاں حارثہ بن نعمان قرآن پڑھدا ٻیٹھا ہووے، اݙوں اوندی اماں دعا کرے۔ اللہ کریم نے فرمائے، میݙا محبوب آ، جتھاں ماں دی دعا ہووے، میں رب ثواب ڈھیر عطا کرینداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں نمازاں جلدی قبول چا کرینداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں رب مکے مدینے دی زیارت کرا ݙینداں۔ جتھاں ماں دی دعا ہووے، میں جنت دے دروازے کھول ݙینداں۔ جتھاں میݙا یار آ، ماں دی دعا ہووے، اللہ کریم فرمیندے، اتھاں تیݙا یار حارثہ بن نعمان قرآن چا پڑھے تاں ماں دی دعا دی اے جیڑھی تاثیر اے۔ اللہ فرمیندے، میں قرآن خود سݨدا وی ہاں تے جنت دے حوریں کوں وی سݨوینداں۔ وآخر دعوانا۔